ناظرين سڪرن مان شامل ڪريون ٿا راجا نور محمد جتوئي جي رپورٽ موجب جشن عيد ميلاد النبي صلي الله عليه وسلم ڪائونسل جي سالياني گڏجاڻي ڪائونسل جي امير مولانا مفتي فيض محمد سڪندري جي سربراهي ۾ جامعه فاروقيه انوار المصطفيٰ ۾ ٿي گذري جنهن ۾ هر سال جيان هن سال به حضور سرور ڪائنات صلي الله عليه وسلم جن جي ولادت جي حوالي سان نڪرندڙ مرڪزي جلوس بابت صلاح مشورا ڪيا ويا اجلاس ۾ علماء ڪرام حفاظ ڪرام ۽ ائمه ڪرام کان سواء مختلف مذهبي شخصيتن جي اڳواڻن پڻ شرڪت ڪئي. اجلاس ۾ مختلف شخصيتن جي صلاح مشورن بعد فيصلو ڪيو ويو ته هر سال جيان هن سال به طئي ٿيل ٽائيم، روٽ ۽ اختتام وارو شيڊول ساڳيو رهندو ان ڪري مختلف شهرن، ڳوٺن ۽ مسجدن مان ايندڙ جماعت کي پابند ٿو ڪجي ته هو مٿين ٽنهي ڳالهين تي عمل ڪري مرڪزي جلوس کي ڪامياب بڻائين. اجلاس جي صدارت ڪندڙ مفتي فيض محمد سڪندري ڳالهائيندي چيو ته ان انشاء الله پوري پوري ڪوشش ڪنداسين ته طئي ٿيل ڳالهيون ڳالهين تي عمل ڪيو وڃي جنهن ۾ اوهان سڀني جو ساٿ ۽ سهڪار انتهائي اهم آهي جن شخصيتن ۽ مذهبي اڳواڻن اجلاس ۾ شرڪت ڪئي انهن ۾ مولانا نذير احمد جمالي، عمر دراز، اختر القادري، جاويد لطيف قريشي، عبدالستار مدني، حاجي شڪيل عطاري، مولانا محمد دين چانڊيو، رفيق احمد لاکو، امداد حسين عطاري، لياقت علي ڪيريو، قادر بخش ڀٽي، حبيب الله مدني ۽ عاشق حسين ٻگهيو سميت ڪيئي شخصيتون شريڪ هيون.